دالبندین ءِ نزیک ءَ سرگیشے سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ دو مردم بیران بوتگ۔ بیران بوتگیں دوئیں مردمانی لاش پرنس فہد اسپتال دالبندین ءَ سر کنگ بوتگ اَنت۔ بیران بوتگیں مردمانی پجار حفیظ اللہ سمالانی ءُ احمد علیزئی۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ پیٹرول ءِ سرا ہمک ماہ سرکار ءَ 102 ارب کلدار ءِ تاوان بوگ ءَ اِنت۔ عمران خان ءَ گوں I am F ءِ کولبند ءِ درچ ءَ پیٹرول ءِ 1 لیٹر ءِ نیاد 245 کلدار بوت اِنت۔ ما جہد ہمیشی کہ پیٹرول ءِ نیاد گیش کنگ مہ باں، مئے وڑا ڈیزل ءِ سرا 70 ارب کلدار ءِ تاوان کنگ ءَ اِنت۔ اگاں بینک ءَ وام بزوری سود گیش باں۔ پیپلز پارٹی ءِ شریک چیئرمین ءُ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ پرویز الہی مئے گوما سوگند کتگ ءُ پدا تتکگ۔ آئی ءِ برات ءَ مئے گوما اوشتاتگ۔ ہما دور ءَ یک ظالمے ودی بوتگ۔ تری ضیاء الحق ءُ پرویز مشرف بہ باں یا مروچیگیں دور ءِ ظالم عمران خان بہ بی، عمران خان ءَ ملک ءِ معیشت تباہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ افغانستان ءِ ہار ءَ چہ اثرمندیں دمگاں کمک دئیگ ءَ ایں۔ میان استمانی برادری افغانستان ءِ ہور ءُ ہارانی سبب ءَ تاوان پر کنگ ءِ واستہ اشتاپی بنیاد ءَ کمک کنگ ءِ واستہ گامگیج بزوری۔ اگاں پہ وہد ءَ ہار ءِ آماچانی کمک کنگ نہ بوت، گڑا جانی تاوان گیش بوگ ءِ ہترہ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسریگیں شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ملک ءِ گران نیادی ءِ شرح برزتریں سطح ءَ سر بوتگ اَنت۔ ادارکی سرکار ایوک ءَ وتی روچاں گوازینگ ءَ اِنت۔ چہ سعودی عرب ءُ عرب امارات ءَ ہم زر رسگ ءِ امید نیست اِنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ شنگکاری بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان، فرح خان ءُ مزن وزیر شہباز شریف ءَ مہلوک ءِ رکینگ ءِ جہد کنگ ءَ اِنت۔ ایشانی ہلاف ءَ ہچ دری ملک ءَ پندل نہ سازتگ، ایشاں فرح گوگی ءِ فکر اِنت۔ عمران خان ءُ آئی ءِ ٹیم گوں ملک ءَ معاشی ناشرکاری کتگ، اے ٹولی ءَ گوستگیں 4 سال ءَ ملک ءِ لٹ ءُ پل کتگ ءُ مہلوک ءِ ہلاف ءَ پندل سازتگ۔ ملک ءِ ہزانگ ءِ توشہ خانہ ہم لٹتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ 4 سال ءَ چین ءِ ہواری ءَ دگہ دراہیں دوستیں ملک ناراض کنگ بوتگ اَنت۔ 4 سال ءَ چین ءِ سی پیک ءِ سرا 1 ڈالرے ہم ہرچ نہ بوتگ۔ گوستگیں سرکار ءَ 20,000 ارب کلدار ءِ وام زرتگ، بلے یک پروجیکٹے ہم بندات کنگ نہ بوتگ۔ سی پیک ءِ سرا کار نہ بوگ ءِ برابر اِنت۔ اے وہد ءَ ملک سفارتی ءُ معاشی بحران ءِ آماچ اِنت۔ پی ڈی ایم ءِ ربالکار حافظ حمداللہ ءَ گوشتگ کہ توہین مذہب ءِ قانون ءَ ہچ کسی ہلاف ءَ کارمرز کنگ نہ بیت۔ ملکی قانون ءِ درچ ءَ ہچ کس ءَ توہین مذہب ءِ اجازت نیست۔ گورنر پنجاب ءِ آرمی چیف ءَ نمدی نبشتہ کنگ اسٹیبلشمنٹ ءِ سیاست ءَ دزمانجنی کنگ ءِ دعوت دئیگ اِنت۔ گورنر پنجاب وتی سوگند ءُ آئین ءِ ہلاف ورزی ءَ کنگ ءَ اِنت۔ بنجاہی وزیر قانون اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ مسلم لیگ ءِ راہشون نواز شریف ءِ تاحیات نااہلی ءِ معاملہ زوت ءَ گیش ءُ گیوار کنگ بیت۔ مسجد نبوی ءِ تہا بوتگیں ویل ءِ سرا مارا باز افسوس اِنت۔ ریاست پاکستان ءَ دنیگا ہچ وڑیں کیس درج نہ کتگ ءُ قانون ءِ وزارت دنیگا دراہیں حالات ءُ ویل ءِ جائزہ ءَ گرگ ءَ اِنت۔ کراچی ءِ کلفٹن ءِ تیاب ءَ دو ورنا بکتگ ءُ بیران بوتگ اَنت۔ عید ءِ دومی روچ ءَ مہلوک ءِ مزنیں کچے کلفٹن ءِ تیاب ءَ سر بوتگ۔ جان شودگ ءِ نیام ءَ دو ورنا بکتگ ءُ پدا آہانی لاش کشگ بوتگ اَنت۔ بیران بوتگیں دوئیں ورناہ گلشن حدیث سندھی پارہ ءِ جاہمنند اَنت۔ کراچی ءِ ایم اے جناح روڈ پیٹرول پمپ ءَ وین ءَ آس لگتگ، چریشی سبب ءَ وین ءِ سواریں چار زالبول ستکگ ءُ ٹپی بوتگ اَنت۔ پولیس ءِ رد ءَ ٹپی زالبول سول اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ ہالانی رد ءَ چاریں زالبول جاور چہ ہترہ ءَ ڈن اِنت۔ سندھ ءِ سکھر، گڈو ءُ کوٹری بیراج ءَ آپ ءِ تنگی اِنت۔ چارج کنٹرول روم سکھر بیراج ءِ رد ءَ سکھر ءُ گڈو بیراج ءِ بازیں کینال ءَ آپ ءِ پجارینگ اثرمند اِنت۔ انچارج کنٹرول ءِ گوشگ اِنت کہ گڈو بیراج ءِ بازیں کینال ءَ آپ نیست، اے وہد ءَ سئیں بیراجاں 40 درسد آپ ءِ تنگی اِنت۔ افغانستان ءَ یکشلیں ہور ءُ ڈیم ءِ پروشگ ءِ سبب ءَ ہار ءَ 10 صوبہاں مزنیں کساس ءَ تباہی آورتگ۔ ہور ءُ ہارانی سبب ءَ 20 مردم بیران ءُ 30 ءَ گیش ٹپی بوتگ اَنت۔ ڈیم ءِ پروشگ ءِ سبب ءَ جہلی دمگ آپ ءَ گپتگ اَنت ءُ ہار ءِ سبب ءَ ہزارانی حساب ءَ مہلوک بے لوگ بوتگ اَنت ءُ ڈن ءَ سر کپتگ اَنت۔ ہندوستان ءَ میان استمانی وبا کرونا وائرس ءِ سبب ءَ 3000 ءَ گیش نوکیں کیس دیما اتکگ ءُ 55 مردم بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 5,23,975 مردم بیران ءُ 4 کروڑ 30 لکھ ءَ گیش مردم بیران بوتگ اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 3000 ءَ گیش مردم وش ءُ دراہ ہم بوتگ اَنت۔